فوکس، آہانی توجہ زیادہ استیں۔ جی۔ چونکہ مئے موضوع بس بلوچانی، ہاں، ہاں۔ کینیڈا چونکہ مزنیں ملک کی زمینی حوالہ، ہاں۔ او کینیڈا درسیں مطلب 10 آئی ء کسیں ریاستاں، سے ٹیریٹریاں، ہاں۔ درسیں ریاستانی توکا بلوچ آباد انت۔ ہاں، گیشتر کوام ریاست؟ بلوچ درساں چہ زیادہ بلوچ کہ آباد انت، آ کسیں ٹورنٹو انت۔ ٹورنٹو، ہاں۔ ٹورنٹو ء بلوچانی آبادی آدگہ ریاستاں چہ زیادہ انت۔ ہاں۔ اودا کینیڈا ملک ء کیپٹل ہم است انت، ٹورنٹو۔ معاشی کیپٹل گوشت کنے، ہاں۔ اودا سیاسی کیپٹل ء اٹوا انت۔ اچھا۔ کینیڈا ء توکا کسیں بلوچانی زندگی باز شریں زندگی، ہاں۔ معاشی طور ء خوشحال انت۔ دگہ معاشی پریشانی نیست۔ البتہ یک ضرور لہتیں مشکلات باں ہرچ قوم ء، یکے چہ بلوچستان ء در کہ رو کینیڈا ء، آئی ء زبان ء مسئلہ بی، آ یک ٹوٹل ڈفرنٹ کلچر ء توکا رود ء سر بی، یہ ڈفرنٹ سوشل ویلیوز ہیں آئی ء، یہ بنیادی لہتیں مسئلہ ہیں اودا۔ بلے بلوچ کہ اودا نشتگاں کینیڈا ء توکا، آ وتی کمیونٹی ء گوما، جی۔ آنی کنٹیکٹ، آنی انٹریکشن یکی دومی ء سک است انت۔ یکی جدید دور انت مرچاں، کمیونیکیشن ء دور انت۔ ہاں۔ اے دنیا تو ہر جاگہ بنندے، تئی کنٹیکٹ گوں دومی مخلوق ء است انت۔ چونکہ بلوچ ء وتی کنٹیکٹ و رابطہ گوں وتی ملک ء ہم داشتہ۔ ہاں۔ آ وتی کلچر ء ہم اودر اڈاپٹ کتہ۔ ہاں۔ آئی ء سور و سانگ اود ہم باں بلوچی کسیں، ہما طرز و طریقہ باں۔ جی۔ آئی ء کسیں رہن و سہن ہم بلوچی طرز و طریقہ ہیں۔ تو آئی ء زبان آ چو کہ اودا کینیڈا سک لہتیں ریاستاں سک سرد انت۔ جی۔ بلے گرماگ کہ بی، گرماگ ء بلوچ کمیونٹی ہرچ شہر ء نشتہ یا کینیڈا ء کجام کنڈے ء نشتہ، آ وتی دومی مخلوق ء گوما رابطہ و کانٹیکٹ داری ویکینڈ ء، جی۔ خاص کر ویکینڈ ء، آ وتی فیملیانی گوما رواں۔ ہاں۔ آ کسیں در کاں ڈن ء پارکاں رواں۔ ہاں۔ وتی ہما کسیں بلوچی ڈریس و بلوچی دوچ و بلوچی کلچر ء اڈاپٹ کناں۔ جی۔ وتی دا کہ آنی گونڈو کہ اودا پیداک باں، ہاں۔ آ گوں وتی زبان ء، وتی کلچر ء، وتی دود و ربیدگ ء گوں بلد بہ باں۔ یک مخلوق ء یک اے کار ء اودا ہمے وڑا کنگ ء انت۔ جی۔ اودا دومی طریقہ ایش انت کہ کینیڈا ء توکا فرض کن بلوچانی وتی یک طریقہ ء کہ فرض کن مرچی ما اتکاں تئی لوگ ء، ہاں۔ دیمے ویک ء تو منی لوگ ء اتکے۔ ہاں۔ او گونڈو ہوں کاراں۔ اب بچہ گونڈو کہ اودا پیدا بوتگاں، آہاں یک زبان ء سیکھگ ء یک مشکلے آہانی واسطہ ہست انت۔ پرچہ کہ آہانی اسکول ایجوکیشن و انگلش میڈیم آہاں، آ وتی لوگ ء توکا کہاں بلوچی زبان۔ چونکہ دنیا نو یک گلوبل ولیج جوڑ بوتا، آ وتی مخلوق ء گوما ہوں کانٹیکٹ و رابطہ ہیں۔ او آ کسیں فیس بک و انسٹاگرام و واٹس ایپ ء گوما وتی ملک ء ہوں کانٹیکٹ ہیں۔ آ وتی گونڈواں بیگاہ وتی اسلامی تعلیمات آن لائن ادا پاکستان ء چہ، بلوچستان ء چہ ہم زوراں۔ جی۔ نو معاشی صورت ء اودا ہر مردمے کہ روت، اودا یک کار کنگ کپی۔ ہاں۔ آئی ء روچ ء 8 گھنٹہ لوگ ء ہر مردمے کہ بالغ انت، آ ایجوکیشن کنگ ء نہ انت، آ جنینے بیت تو یک مردینے بیت۔ جی۔ بالغیں ء درساں کار کنگ کپی۔ اودا گورنمنٹ ء کار ء اپارچونیٹی درسیں مردماں داتا۔ جی۔ آ کسے ہر مردمے کہ آئی شہری ہیں یا آئی پی آر کارڈ گون ہیں، آناں کسے درساں سہولت برابر، آودے شہری بھی، اسپیتے بھی شر، اور چہ بلوچستان ء رو بلوچے بھی، جی۔ یکیں کسے موقع درساں رسی۔ ہر کسا اودا ہمائی کسے اسکلے مطابق کار رسی۔ بلوچ اودا ہم ڈاکٹر ہستاں، I T توکا ہم کاراں ہاں، او نرس ہم ہستاں، دگہ شعبہ توکا ہم کاراں۔ تو ای گوشگ شی کہ معاشی صورتا بلوچ بہ نسبت ادے نشتگیں بلوچاں، ہاں۔ آ اودا زیادہ خوشحال ہیں۔ جی۔ آئی بنیادی درسیں سہولت حاصل ہیں۔ چونکہ کینیڈا یک سوشل ویلفیئر اسٹیٹ ہے، جی۔ آئی اودا توکا دو چیزاں بنیادی انسان ء کہ ضرورت ہیں، ہاں۔ آ دوئیں چیز مطلب ایجوکیشن ہے، انٹرمیڈیٹ ما گوشیں یا گریڈ 12 گوشیں، اودا تک فری تر رسی۔ ہاں۔ آئی اودا ایجوکیشن فری ہے، تک فری 12۔ 12 آ۔ ہاں۔ مطلب گریڈ 12 آ۔ اودا یونیورسٹی آ تو کہ روے، ہاں۔ یونیورسٹی ءِ توکا ترا ایجوکیشن ءِ واسطہ پیمنٹ کنگ لوٹی۔ اچھا، یونیورسٹی ءَ پیمنٹ لوٹی۔ پیمنٹ لوٹی، بلے یونیورسٹی ءَ پیمنٹ کنگ ءِ واسطہ گورنمنٹ ہما اسٹوڈنٹ کہ آ انٹرسٹ دیما ہائیر ایجوکیشن ءَ رو، ہاں۔ گورنمنٹ آئی ءَ لون داں بغیر سودا۔ ہاں۔ ہما صورت ءَ پدا گورنمنٹ آئی ءَ لون ءَ گیپت کہ تو وت جاب یا رسے۔ ہاں۔ ترا جاب یا رسی۔ ہاں۔ ہمے رنگ ءَ تو روے ہیلتھ مستریں چیز دنیا ءِ توکا مخلوق ءِ میگ شمے مخلوق ءِ۔ ہاں۔ ما کہ پاکستان ءَ نشتگیں یا بلوچستان ءَ نشتگیں، ہاں۔ یہ مے دو مزنیں جنجال، یک ہیلتھ ہیں، یک ایجوکیشن ہیں۔ ہاں۔ ہیلتھ ہوں کسے 100 فیصد تے فری ہیں۔ ہاں، زبردست۔ اودا تو اسپتال ءَ داخل بے، ترا یک روپیہ ہم خرچ نہ بی۔ ہاں۔ اودا ایون کہ تو دگہ شہرے ءَ روے، مطلب، پدا تو کہ کوئٹہ، تربت ءَ چہ کوئٹہ کائے، ترا اگاں کوئٹہ چہ تربت ءَ روگ ءِ واسطہ پدا کسیں زر و مال نیست، اودے اسپتال ءَ یک سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہستیں، ہا ترا ہیلپ کن، واپس تئی لوگ ءَ ترا سر کن۔ جی۔ اے باقی بلوچانی وتی انٹریکشن ہستیں، بلوچ وتی وینکوور ءَ، من زیادہ کہ وینکوور ءَ گوستگاں، برٹش کولمبیا بوتگاں۔ اودا بلوچاں کستے وتی دود و ربیدگ ءِ بنیاد ءَ یک رستم لاشاری مئے کستے یک مزنیں ازمکارے، گلوکارے، ازمکارے، آرٹسٹے، آ چہ ناروے ءَ لوٹائینتا، خدا بخش مئے یک مرد نامیں مردے ءَ اودا یک پرفارمنس کتا، درسیں ہمے ارد و گرد بلوچ اتکگاں۔ و بلوچ کستیں، مطلب، اودا درائیں شہر یک دومی ءَ نزدیک انت۔ ہاں۔ اور دومیانی کمیونیکیشن باز اودا سستا و آسان انت۔ نو بلوچ ہر جاگے کہ بباں، اودا کستیں کاہاں یک جاگہ ننداں وتی، مطلب، عید بباں یا کہ آنی سور و سانگ بباں، وتی ہما دود و ربیدگ ءِ مطابق، وتی کلچر ءِ مطابق وتی رسوماں ادا کناں۔ باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، بحث و تران بوگ ءَ کہودا عنایت بلوچ، کینیڈا ءِ بلوچانی یا کینیڈا ءِ ملک ءِ سماجی و سیاسی و معاشی حوالہ ءَ جست و پرس کنگ ءَ انت تو آئی ءَ گپ ءِ جواب دیگ ءَ انت۔ جی شرپداراں، دیما شتگیں ملکانی حوالہ چارگ بیت و بنیادی طور انسان ءِ گوں دومی انسان ءَ دگہ پرکے نیست انت۔ پرک آئی ءِ محنت انت، کارپد انت، آئی ءِ سوچ انت و آئی ءِ ملک ءِ ترقی انت۔ تو ایشی پشت ءَ یک فیکٹری ہم نیست انت، یک عواملے نیست انت، بلکہ باز انچیں عوامل ہستاں یا فیکٹر ہستاں کہ آ ملکانی دیمروئی ءِ مانزبان انت۔ کہ آئی ءِ توکا ایش انت کہ ہما کہ ریاست ءِ جند انت، آ پہ مہلوک ءِ واسطہ جوانیں، و ہمے وڑا حکومت ءِ جند انت، آ ہم پہ مہلوک ءِ واسطہ جوانیں، انصاف است انت، و معاشی حوالہ چوشیں خاصیں فرق و تفاوتے نیست انت۔ عام زبان ءَ ما گوشیں کہ کافر ہم، بلے آہانی کردار مئے مسلماناں چہ شتر انت، ہما رواداری ہست انت، انسانیت ہست انت، ہمے وڑا آہانی ملک دیما شتگ انت۔ ہمے وڑا مئے اے دگہ مردمانی واہگ انت کہ ما انگو برویں، وتی زند ءَ بگوازینیں۔ تو اگاں وسائل ءِ حوالہ بچارے، اے ملک ءَ بچارے، اے وسائل ءَ چہ پر انت، بلے آہاں وتی وسائل کارمرز کتگ انت، وتی زندگی ءِ توکا نوکیں بدلی آورتا یا انچیں چیز جوڑ کتا کہ آہانی زندگی آسودہ بوتا۔ مسئلہ و زندگی ءِ توکا کسی ہلاس نہ باں، بلے ہما مسئلہ کہ مئے استاں، دو وقت نان ءِ محتاج ایں، بلے آ اے مسئلہ چہ برزتر سوچاں۔ ہمے پرک است انت تعلیمی حوالہ، ایجوکیشن ءَ، چونکہ واجہ عنایت صاحب ءَ گپ جا، ہم بلائیں فرقے کہ فری، مفت ءَ ایجوکیشن تعلیم رسی، جان سلامتی حوالہ ہم مفت فری انت۔ تو لازم آ سوشل ویلفیئر اسٹیٹ انت، تو آہانی اہمیت زیادہ انت۔ اسلام ہم مارا بروبری ءِ گپا جاں، یکسانیت ءِ گپا جاں، تو لازم مذہب جاں، بلے مئے عملی کردار آ وڑا نہ انت، چونکہ آ وتی گندگ و ظاہر باں۔ و بلوچانی آبادی ہوں ہستیں، ہمے بابت ءَ ما مجلس کنگا ایں، ما گیشیں جست کنیں۔ انچو سماجی حوالہ تو ہوں گپ مو گپ جا، معاشی حوالہ گپ جا، روزگار حوالہ، لازم آ و اودے نیشنلٹی ہستاں، بلے آ وڑیں روزگار من کم سرکاری نیستاں، مردم بلوچ اودے گیشتر کار و دندا، مطلب پرائیویٹ سیکٹر آئیں، اے بابت چیزی گوشے۔ نہ، اے گپ نہ، اودا کستیں روزگار تئی اہلیت بنیاد تر رسی۔ اے گپ نہ کہ کستیں اودے شہریت کستیں مطلب وائٹ درجہ ہستاں۔ درجات ہستاں، اے وڑ نہ۔ جی۔ ما اودا کستیں بلوچ ہم کستیں سرکاری فیڈرل گورنمنٹ ءِ توکا ہاں، پروونشل گورنمنٹ ءِ توکا ہاں، جی۔ ڈاکٹر بھی ہستاں، انجینئر بھی ہستاں، I T شعبہ بھی ہستاں۔ جی۔ اودا روزگار ترا تئی کستیں اسکل ءِ مطابق تر رسی۔ جی۔ تو چچو اسکل کستیں تئی کرا است۔ ہاں۔ اودا یک عام مردمے کہ ادا مئے کرا ما ایم اے کنیں یا بی اے کنیں، آئی ءِ اے مردم ءَ کسے آئی ءِ تنخواہ و سیلری انچو نہ، یک پلمبر ئیگیں یا الیکٹریشن ئیگیں یا میوزیشن ئیگیں یا کسے نرس ئیگیں، اے وڑیں کسے ہما مردم کہ اسکل پرسن آں، یہ کہ آ ٹریننگ یافتہ آں، وتی شعبہ ءِ توکا، آہانی اہمیت، آہانی درجہ، آہانی سیلری چا یک عام ورکر یا گیشتر انت۔ جی۔ اے مطلب، اے پرک و پیرودا نے کہ تو چا تئی کسے رنگ سیاہیں یا اودا گورائیں، اودا درست برابر انت۔ جی۔ انچو تو وتی گپے توکا گو کہ اسلام، من گوشاں کہ اسلام ہما اڈاپٹ کتا زرتا۔ اسلام تھیوریٹیکل، ما تھیوریٹیکل ہیں، آ اودا پریکٹیکل ہیں۔ پریکٹیکل بوتگا۔ و آنی آسر رستا ہم۔ آ دی کسے اودا مطلب مئے اسلام گوشی تو دگرے مالا مہ ور، اودا کس دگرے مالا نہ ور۔ مئے اسلام گوشی کسے دروگ مہ بند، آ دروگ نہ بنداں۔ اسلام گوشی دگرے دومی تکلیف مہ دے۔ دومی تکلیف مہ دے۔ آ گوشی کسی استحصال مہ کن، اودا کسی استحصال نہ کن۔ اودا مردم یکی دومی ءَ گوں سپورٹیو سک۔ جی۔ مردم یکی دومی ءَ سک مدد کن۔ کمک ہستے۔ کمک ہستے۔ اودا ادارہ ہم ہستن کمک کنن، گورنمنٹ ہستن کمک کنن، پرائیویٹ ادارہ ہم ہستن کمک کنن، و مردم یکی دومی ءَ کمک ہم کنن۔ تو کہ